j'espère que vous allez bien. Alors aujourd'hui, on va aller dans la salle de bain. On va sortir et on va tous en même temps ensemble. On va aller ce soir. Bon, il n'y a pas grand chose, mais on va aller au marché, Inch'Allah. Plan de campagne qui va être fait. On va mettre la première chose, on va mettre le visage. On va mettre la crème Nivea. البنات فاش تابليكيو لا كريم باين بحال اللي كطلعوا الفوق ديرو بحال شي ماساج كطلعوا اي ابري كندير لا كريم دو جور هادي نتاع كورين دو فارم كتلفي لي مسبي اي اوب توجور الفوق فوالا فوالا غادي نمشي الماكياج البنات ونرجع لكم بعد ما نكون ماكيت ولبستي. الا كنتو انتريسي ندير لكم ماكياج نتاع تولي جوغ قولوها لي في الكومونتير ونديرو كليكم. باي باي اتوت غولي في. المهم انا لبست وماكيت وقديت بون فينالمون غنتغداو هنا والعشاء نتعشاو في مارسي يمكن وغادي نديك معايا هانتوما معايا فيما مشيت. ولا كنتو انتريسي فريمون بهاد الماكياج قولوها لي في الكومونتير وغنديرو لكم. بون لي فيه حنا جينا نتغداو باقي لي ساندويتش ما جاوش. انا جي بخي سالاد في دي بوتيتوز مغلي دو تي فرشي كي اريفو جو زامين سولا ميرسي. بون صاي جاو لي ساندويتش حتى غنشوف واش ما داروليش دابا بحال داك النهار. نو هاد المرة ما فيهش. فوالا لي في شحال تمشينا تاع الطريق؟ نو با 3 كار دور ملي جينا من اب حتى ل 3 كار دور هنا اينور اينور بعدا اينور وصلنا وتودرنا. رحنا نقلبوا على نايك ستور سي سا فوالا اي اون شيرش اون شيرش اون شيرش وصلنا نايك
احنا نشوفوا دي باليمات. احنا نشوفوا دي باسكيت بور مسيو. شو سي با انا واش غنشري ولا لا، مي بون سي موش سا. هادي لي بارفي فا سافا لي بارفي فا نو لي جولي سيلا. C'est magnifique. Ah, j'adore ces petites serviettes. Elles sont magnifiques. Attends, je vais Instagram. Ah, ça aussi, c'est joli. Regardez les filles, elles ont un truc qui brille. Ici, c'est chez... Comment ça s'appelle ce magasin ? شي بوشاره. ها سا اوسي سي بو. انا كنحمق على لي سيرفيت، سي مانيفيك. سيت كولور اوسي لي جولي. وي سي جولي، صافي بحال نتاع البلاد لي مانيفيك. الى البنات كاين حوايج نتاع الدار ما عند بول ما عند بوف بوف مي لا ديكور عندهم زوين. سا سي جولي هاد السربيس هنايا اون بلون دوري لي بو. صافي هذا سي جولي اون بلون دوري كوم سا. ميم هادوك لي زاسيت لا فوالا لي دوري او وي سي فري سولا. Le orange. Bon les filles, d'abord ça allait dans le plan de campagne. On a fait quelques boutiques. On n'a pas fait toutes les boutiques, non. On a fait quelques boutiques où d'abord on a marché le Marseille, je vais regarder le PC d'y aller et on fait un tour et en même temps on va manger là-bas, c'est ça. Voilà. Et on vous dit à tous. C'est magnifique, c'est très très joli. Hop. Voilà. Et c'est bon. Mais le pire, qu'il y a le café qui donne. Qui donne sur la mer ou le kini m'a nest m'en d'où je sais pas m'en d'où m'en d'où l'eau. Bon, la recherche d'aimant quand elle vous n'a pas la m'en d'où l'eau m'en d'où l'eau il a l'air m'en d'où l'eau en rejet à l'écran à toutes les filles à la vue il est magnifique. Ah ouais, bon les filles à des clubs là ça fait qu'on a des chers pour le café. Finalement c'était un club privé pour les plongeurs. Les plongeurs.
ديكو مشينا شربنا واحد الكافي مي نو انا مشربتش كافي انا شربت ان جودو مي سي مانيفيك غير بون سي دوماج كسي كو بور لي بلونجور فوالا دابا غادي نمشيو ليستاك غنمشيو ليستاك لواحد لو ريستو اي سي تو اي جو ريبرون اون فوا اريفي باسكو خصنا 20 minutes je crois pour arriver. Ouais. Oups. Hop là, pardon. 20 minutes pour arriver. Ça nous seul et je vous reprends. À toutes. Bon, le bonnet, c'est nous là. Fin de chère. Et c'est tout. Regardez les films comme je suis à Chine. Regardez les films comme je suis. Je suis à la place de la Chine. وصافي هادشي ما كان انا عييت مشى الماكياج مشى عييت وكل شيء صافي ما قديتش النهار كامل حنا براسي نو بلاصه ما خديت دي مون غراس مي بور لونتري هذا سرقت عليه هو حيت الا انسانات زيد شحال ما قلت كرموس فوالا انا هزيت هذا لو بلا تاعي دو سومون هذا لو سومون مع الكوريات وي سومون كوري انت شنو ديت ان ديو le rouget et le poulet. Et voilà. Oh les filles, moi je me suis dit Chine, j'étais dans le train pour j'ai dans le tar, j'ai couché ma caisse, ça y est, des maquillettes. Et je suis dans le train, grâce à ces airs, j'ai fait le foulard, ou à droite et tout, je vais vous montrer comment je suis dit. Alors, غادي نبداو ستراديفاروس خديت واحد لو مونتو فانسا مونتو جيلي ما نعرف جاي بحال ان ترانش هكذا لو كري وعندو دي بيتيت بوش هكذا فوالا خديتو في لاتاي اس وا خديتو اس اي لي تي ا 30 اورو Voilà. Après mon Bershka, j'ai pris un jean comme ça. Voilà. Et je l'ai pris en 38. Ouais, lui aussi je l'ai pris en 38. En 38. Et il était à 20 euros. Et un gros coup de cœur à des chaussures rouges. Des chaussures rouges comme ça. Voilà. Comme ça, toutes les remontes de sac, oui, on a fait le rouge, on a fait le Stradivarius. Mais quand je suis là, qu'est-ce qu'on fait une grosse tâche de stylo ou que je suis peut-être des réductions, mais d'être à l'aise, quelques noms. Du coup, je suis dit que je suis là, je suis là, je suis là. ما عجبني ما عنديش شي حاجه في الاحمر ويعجبني الاحمر شي سيبا زوين يا ابخي خديت بون هذه ماشي انا اللي خديتها هذه سي مسيو كي ملاشتي كانت عجباني من هاد الشحال سنيت لها هكا بون هذه راه الناس كلشي عندهم مي انا دابا عاد تحت لي الفرصه نشري وحده بحال هكذا عجبتني بزاف بزاف زوين كتجي في العنق واحد ابخي طيحت كلشي العيا نايك خديت دي شوشو فليك حل هكذا فوالا هكذا فليك حل اي راجلي خدا فحالهم اون فيت انا عرفت شرينا فحال حال لي شوشو زوينين خديت انا لي 38 اي زيتي ا 40 اورو جو كرو 39 40 زوينين حيتاش ما عنديش دي باسكيت كحلين وقلت نشري هاد الجبوني نايك زوينين اي فوالا ساي سي تو سكو جي اشتي وا جي اشتي وا جو فولي زي مونتري سا اي لي زاشا اللي كنت درت هادي شحال كنت باغي نديرهم لكم نوريهم لكم وما وريتهم لكم شو ديجا لبستهم ما كاين لاش نعاود نوريهم لكم المهم ما تنساوش تابونا وقولوا لي في لي كومونتير واش بغيتو ندير لكم ماكياج نتاع تولي جور
تفعلوا الجرس واللي تغي كنخرج كنخرجوا الهضره تفعلوا تفعلوا الجرس وتابوني الا ما كنتوش ابوني يلا بخوشين.